يقول كنت مسعد بيه ذاك الوقت فات، طحت بوقت ميشوم سهلاتك الفات. الله. نعم. بيت آخر للمرحوم سلمان الوائل يقول روح روح الله لا وياك. ها. روح الله لا وياك يل عشرتك غش، بسرق وابو الزمير هالشبكك يقش. الله. بيت اخ كل ما يقل هلال طر قلبي يكبر، انا الحكيم الناس والعلت ما اقدر. الله. تحكي عن لسان والدته. اي عن لسان والدته، وذكرت قوله تعالى واخفض لهما جناح الذل من الرحمة. نعم. اي فهي المتحدثه تقول له ادري تال الشيب يسطرني ينحك، لو ادري تال الشيب يسطرني ينحك، اطحر لحد ما اقوم اطلق واطرحك. الله. نعم. الله. عيد هذا البيت. لو ادري تال الشيب يسطرني ينحك، يسطرني ينحك، اطحر لحد ما اقوم اطلق واطرحك. الله. انا يقول بريسم بريسم شعرها يموج ما يرشد بعيد، كركوشه وبشاهود سبحة اجاويد. الله. الله. صنفان دمع العين، صنف شتاتي، وصنف حفر بالموك خر من لهاتي. الله الله الله. فكان البيت شو يقول؟ يقول لا كسر لا رض بيه ضلع وتحنى، انحنى. نعم. لا كسر لا رض بيه ضلع وتحنى، لا اثر من طقات من شيل فنه ورم. اها. لا كبر بان وياه حتى اشكي منه، تيهت اهل الراي قلوا له عنه. الله. تحامال صف وياي طقن ويزل بين، تحامال صف وياي، تحامال صف وياي طقن ويزل بين، بعصة كلمة الله وشق 12 عين. الله. خشبة بسفينة نوح سمرتني دنياي. الله. خشبة سفينة نوح سمرتني دنياي، وفوق ارتجت على الجيش من وشل الماي. الله. عيد هذا البيت. خشبة خشبة بسفينة نوح سمرتني دنياي. الله. وفوق ارتجت على الجيش من وشل الماي. الله. مشدود اروح وياك لتل المواصيل، شدنقر التيتان ويج زناجيل. الله. الله عليك سيدنا عيد هذا العزيز. البيت. مشدود اروح وياك لتل المواصيل، شدنقر التيتان ويج زناجيل. الله. رد. الله عليك. الرد يقول، هو يقول بعد موازي. نعم. اقول له بيوم الوزا وحطيت حمل بدواليك، بيوم الوزا وحطيت حمل بدواليك، مشلح فشك كرخان وتحزمت بيك. الله. الله عليك مولاي العزيز. الله. الله. اذرع ودق ثايات، اذرع واحف ثايات واطرد على الحيار، وبكيف رشنا الماي بحلوق العبار. الله. اشر اللي يشح على الناس والغالي سوقه، اشر اللي يشح على الناس والغالي سوقه، والغالي سوقه، وما تدنى على المجيوس نفسه وتذوقه. الله. وساعة وزا وشديت جرح بعلاليج. الله. ساعة وزا وشديت جرح بعلاليج، صار المثل مقلوب من تفرج الضيج. الله. اقول ماطر سلف كم يوم، ماطر سلف كم يوم، لا اريد افوتن، خاف اذكر مشامات وارفس واموتن. الله. الله. عالواشي لا تحجون وادمنا غمان، شامو على بلقيس هدهد سليمان. الله. عالواشي لا تحجون، عالواشي لا تحجون وادمنا غمان، شامو على بلقيس هدهد سليمان. بيوت الشعر انواع. نعم. والعدنا عدكم. بيوت الشعر انواع والعدنا عدكم، يفرخ براس ابليس واحكيهن لكم. الله. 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 عضيت صبع البين وانا برهاتي. زين. عضيت صبع البين وانا برهاتي، يا الريده ما خلاش ضرس بلهاتي. الله. عيد هذا البيت سيد. عضيت صبع البين وانا برهاتي. الله. يا الريده ما خلاش ضرس بلهاتي. الله. اللي يعبر الغربيل غالب نقاله، اللي يعبر الغربيل. غالب. غالب نقاله وزحمه اللي يظل مخبوط وي النخاله. الله. بيت يقول اخ اش كثر خسفات شايلها مقفاي. اخ اش كثر خسفات. اخ اش كثر خسفات شايلها مقفاي، يرشد على السنسول من ينزل الماي. الله الله، عيد هذا البيت. اخ اش كثر خسفات شايلها مقفاي. شايلها مقفاي، يرشد على السنسول من ينزل الماي. الله. زخ ودول مرعاد. توضيح المشاهد، المرعاد الغيم. نعم واضح. زخ ودول مرعاد ما هزن مفزاع، ودمع امي لما انطاح لا يمن للقاع. الله الله عليك. بيت اخر يقول ركاتلك بجلاي ما اشكي منها. ركاتلك بجلاي ما اشكي منها. ما اشكي منها، المثجل ونسهر فاس رجلين ابنها. الله. هذا العمق اللي حكينا عنه. الله عليك. ركاتلك بجلاي ما اشكي منها، المثجل ونسهر فاس رجلين ابنها. بارد يصل ملقاه بلا ضحكة سنون، ضيج القبر أسلا ولا ضيج العيون. كون الوقت يندار واخذ لبيماط، شا شلون دقات الزماط. لدال فيت وياي، لدال فيت وياي غمن وشريتك، صوج انا قبل بساعة ما قدريتك. الله. اللي يدري ليش يلوم وبكلمته يبز. اللي يدري ليش يلوم. اللي يدري ليش يلوم وبكلمته يبز. وبكلمته يبز، مو يدري حتى القاع من تشبع تنز. الله. حيار العلب بن رباح وبصدره محطوط. حيار العلب بن رباح وبصدره محطوط، ويهك لمن مريت اثقل ثلاث غوط. الله. الله عليك سيدنا العزيز. حيار العلب بن رباح وبصدره محطوط، ويهك لمن مريت اثقل ثلاث غوط. الله. الله عليك. الكبر مو بعضاك وتحنى ضلعك، سود الليالي سمومهن شيل فنك. والكبر بالدلال مو كبر سنك، خل عقلك بميزان لا يشت منك. الله. يقول ما ترضى روح تروح للماصخ الزاد. ما ترضى روح تروح للماصخ الزاد، مبخوت ظل للموت وبهذا العناد. قد ما جرعت هموم ومحنظل عضاي. الله. عظن وتفن الدود وتمضمض بماي. الله عليك. الله عليك مولاي العزيز. جميل.